السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب دی ویڈیو دسنے چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، نشائی چوک۔ ناظرین، اے روڈ جیڑی تساں دسی دیاں، اے فیض پور شریف وی جانی ہے تے بائی پاس روڈ نال لگنی ہے۔ باقی میں تساں اج جیڑی ویڈیو بنانا سی، مقصد اے ہے ناظرین، تساں تکی سکنے ہو جیڑے دوبارہ مرمتی ہوئی ہے سڑکے نی۔ اتھے ناظرین کدے راتی یا صبح کسے اچھی کے موٹر سائیکل چلایا تازے کم اپر، تے بہت زیادہ نقصان ہوئی گیا سی۔ تساں تکی سکنے ہو، او وی دسنے سی۔ اس ویلے ناظرین میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیالی وزٹ کری گئے ہیں تے انہاں مرمتی نے آخیا سی، مرمتی تے ہوئی گئی ہے۔ انہاں نے چلو میں شکر ادا کرنا۔ تے ماشاءاللہ سڑک وی بہت خوبصورت بنتی ہے، اچھا مٹیریل استعمال ہوئی رہیا سی۔ گزشتہ دو ترے دن پہلے ہی میں سوچا کری گیا ساں، لیکن ناظرین افسوس نا مقام ہے، جنہاں بندے اتھے موٹر سائیکل چلائی کے پٹنے نی کوشش کیتی ہے۔ میکی اپنے ذریعے نال پتہ لگا ہے کہ میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیال کیمرے وی چیکنگ کرائی رہے ہیں۔ امید ہے بندہ لبھی جاسی انشاءاللہ۔ اگر بندہ لبھی جائے، اس نے خلاف قانونی کارروائی کراساں۔ ظاہر ناظرین، اے سرکاری کم روزانہ نہیں ہونے آئے، روز ٹھیکے بڑے مشکل لبنے ہیں۔ تساں تکی سکنے سڑک وی ماشاءاللہ بڑی کھلی بنتی سی، لیکن ہن دوبارہ ناظرین مرمتی کیتی ہے، لیکن او جی پھر مرمتی نہیں ہونی۔ تے باقی عوام علاقہ میں گزارش کرنا، خدارا اگر تساں نا موٹر سائیکل سے کوئی بندہ نقصان کرے تے تساں پھر کیا فیل کرسو؟ تے باقی اللہ پاک کی ہدایت ہے جی۔ جی، السلام علیکم جی۔ بڑی زیادتی کیتی ہے۔ ٹھیک ہو جی، صحت ٹھیک ہے؟ جی، وعلیکم السلام۔ جی، کیا بانا چاہنے سو؟ اساں یہ کہنا جی، جیڑا ایک کم کیتا جس بندے غلط کیتا۔ جی۔ یہ کم نہیں سی ہونا چاہیے نا، یہ عوام نا فائدہ سارا، ٹھیک ہے نا؟ کہ عوام کی چاہیے نا اس نی حفاظت خود کرنا۔ کیا واقعی سزا لبنی چاہیے اگر لبھی جائے؟ سزا بالکل، اس نے خلاف سخت قانونی کارروائی کرنی چاہیے۔ جی۔ چیئرمین صاحب بھی صبح دورہ کیتا، چیئرمین صاحب۔ جی، کیمرے چیکنگ کرتے ہیں کوئی؟ انہاں بھی چیکنگ کیتی ہے۔ تے تھوڑی مرمت کرائی ہے نے۔ جی۔ تے ساری عوام نا فائدہ، اپنا فائدہ جی سارا ہاں۔ جیڑا نا۔ جی، صحیح گل ہے۔ چلو، اللہ پاک اسی ہدایت دے۔ جی ہاں۔ بڑی مہربانی جناب نی۔ ہاں، ٹھیک ہے۔ اللہ پاک خوش رکھے جی۔ تے باقی ناظرین تکی سکنے ہو، کم وی ٹھیک ہویا ماشاءاللہ۔ بڑا پیارا کم ہے۔ اے ناظرین جیڑے پیر نظر آئی رہے چھوٹے چھوٹے، اے جانوراں نے آ، لیکن جس بندے موٹر سائیکل چاڑھیا، اے می شک بنا سب تو بڑا جانور ہویا کوئی۔ تے باقی اللہ ہی ہدایت دے جی انہاں کی۔ تے باقی ناظرین، اتھا اگے وی کنڈے سنڈے رکھے، راستہ بند کیتا، اس اپر ٹینکی وی رکھی ہے۔ تے باقی میکی اے پتہ ہے، ماڑیاں گلاں بریاں لگیاں ہوسن، لیکن بری کسی لگی ہوسی ناظرین، جس موٹر سائیکل چاڑھیا۔ تے باقی کوئی گل نہیں، اللہ خیر کرسی۔